ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى بارلىق قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار؟ ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى مۇبارەك جۈمە كۈنىگە جۈمە مۇبارەك دەيمىز. ئاللا سۇبھانەھۇ تائالا ئوقۇغان جۈمە نامازلىرىڭلارنى، جۈمەلىرىڭلارنى، قىلغان دۇئالىرىڭلارنى قوبۇل قىلسۇن. تۈنۈگۈن تۈركىيەدە ئۆگرەتمەنلەر كۈنى، يەنى ئوقۇتقۇچىلار كۈنى ئىكەنتۇق. تور يۈزىدە بىزگە ئاغزىمىزغا ئىلىم سالغان، بىزنىڭ يولىمىزغا يورۇق تۇتقان بارلىق ئۇستازلارغا تور يۈزىدە بولسىمۇ سالام بەرگەن بولدۇق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى رادىيو پروگراممىچىلىق كۇرسىنىڭكى ئوقۇتقۇچىسى ئۆگرەتمىنى بارتى، ئۇنىڭغىمۇ ئۆگرەتمەنلەر كۈنىنى تەبرىكلىگەن بولدۇق. بىز شۇ يەنە بۇرۇن ئېيتىپ ئۆتكىنىمىزدەك، ئۆگرەندىكلىرىمىزنىڭ ئۆگرەتمىنى، ئۆگرەنمىدىكلىرىمىزنىڭ ئۆگرەنچىسى، تەلىبىسى olmaya devam edeceğiz inşallah. بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇستافا ئاسلامئوغلۇنىڭ كىتابى. 114 سۈرىنىڭكى كىملىكى بۇ يەردە تەھلىل قىلىپ يېزىلغان كىتاب. بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنىڭ ئۇيغۇرچىسى باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلدى. ئىنتېرنېتتا ئەندەر قاراخانلى دەپ چىقىدۇ. فىنلاندىيەدىكى ھېيتاخۇن ھاجىكىمىز بۇنى كىتاب قىلىپ، سىناق نۇسخىنى باستۇرۇپ بەردى. ھازىر ئەمدى مەن بۇنى سىلەرگە سۇنۇپ، 38-دەرسنىڭكى، نېمە بولدى بۇ؟ 38-دەرس، تارىخقا كەپتىمەن. تارىخ. تارىخ دېگەندە بەلكىم ئاڭلىغان بولۇشۇڭلار مۇمكىن. تارىخ دەپ ئىسىملارمۇ جىق. بۇ نۇزۇل تەرتىپى بويىچە مۇشۇنداق مېڭىۋاتىدۇ بۇ. 38-ھالقىمىز تارىخ. بۇ جەمئىي قۇرئان سۈرىلىرى 114 سۈرە بار. مۇشۇ 114 سۈرىگە قارىتا بىر تەھلىل ئېلىپ بېرىپ، بىز شۇنىڭ 38-سۈرىسىدىن بولغان تارىخ سۈرىسىدىن نېمە پايدىلارنى ئالالايمىز توغرۇلۇق ئىنتېرنېت، فېيسبۇك ھالقىمىز ئەمدى بۇچۇ. تارىخ سۈرىسى، سۈرە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان كېچىدە كەلگەن مېھمان مەنىسىدىكى تارىخ كەلىمىسى بىلەن ئاتالغان. ئاسمان ۋە كېچىدە كەلگەن مېھمان بىلەن قەسەم قىلىمەن. سەھەردىن خەۋەر بەرگەنلىكى ئۈچۈن سەھەرمۇ، سەھەر يۇلتۇزىمۇ تارىخ دەپ ئاتالغان. ئەت-تارىق، ئاڭلىتىش ئۈچۈن قاتتىق ئۇرۇش، كەلگەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن ئاۋاز چىقىرىش مەنىسىنى بىلدۈرىدىغان تارىق كەلىمىسىدىن تۈرلىنىپ چىققان. سىلىنىڭمۇ جۈمە مۇبارەك بولسۇن، ئەندەر قېرىندىشىم. باتۇر قېرىندىشىم، كىتاب تەرجىمە قىلغان قېرىنداش شۇ. سۈرىنىڭ پۈتۈن مەزمۇنى نەزەردە تۇتۇلغاندا، تارىخ ئارقىلىق ۋەھىينىڭ ئىما قىلىنغانلىقى مەلۇم. چۈنكى ۋەھىي كېچە كەلگەن مېھماندۇر. ئۇ قەدىر كېچىسىدە نازىل بولۇشقا باشلىغان، نازىل بولغان كېچىنى 1000 ئايدىن تېخىمۇ قىممەتلىك بىر كېچىدە قىلغان، ئىنسانىيەت جاھالەتنىڭ زۇلمەت قاراڭغۇلۇقىغا چۆمگەن بىر كېچىدە ئىنسانىيەتنىڭ قەلب ئىشىكىنى قاققان بۇ مېھمان ئىنسانىيەتكە ئەبەدىي سائادەتنىڭ تاڭ سەھىرىدىن خۇش خەۋەر بەرگەن ئىدى. ساھابىلەردىن كەلگەن بىر رىۋايەتتە ۋە بەزى دەسلەپكى مەزگىللەردىكى تەپسىرلەردە ۋەسسەمائى ۋەت-تارىق ئىسمى بىلەن ئاتالغان. باشقا تەپسىر، ھەدىس ۋە مۇسھەپلاردا تارىق سۈرىسى دەپ ئاتالغان. ئەسسالامۇ ئەلەيكۇم، نىزامىدىن قېرىندىشىمىز. ئاللا جۈمە كۈنىڭىز مۇبارەك قىلسۇن. يەنى سۈرە دەۋەتنىڭ 5-يىلىدا نازىل بوپتىكەن. دەپ شۇ رىۋايەتلەرگە ئاساسەن شۇ توغرۇلۇق. سۈرە مەككىدە نازىل بولغان، سۈرىنىڭ نازىل بولغان ۋاقتىنى بەلگىلەش سەل قىيىن. دەسلەپكى نۇزۇل تەرتىپلىرىدە بەلەد ۋە قەمەر سۈرىسى ئارىسىغا تىزىلغان. بۇنىڭغا ئاساسلانغاندا سۈرە دەۋەتنىڭ 5-يىلىدا نازىل بولغان بولسا كېرەك. سۈرە بۇرۇج، ئىنشىقاق ۋە ئىفتار سۈرىلىرىگە ئوخشاش، ئىنفىتار سۈرىلىرىگە ئوخشاش ساماغا قەسەم قىلىش بىلەن باشلانغان سۈرىلەر قاتارىغا كىرىدۇ. سۈرە باشتىن ئاخىرى ئىنسانىيەتنىڭ توغرا يولغا قايتىشى ئۈچۈن ئەۋەتىلگەن ئاخىرقى ئىلاھىي ۋەھىي قۇرئان ھەققىدە بولۇپ، سۈرە ئوخشىتىش بىلەن باشلىنىپ، قۇرئان بالاغىتىنى نامايان قىلغان. ۋەھىي سەھەردىن خەۋەر بېرىش ئۈچۈن كېچىدە چىققان چاقناپ تۇرغۇچى يۇلتۇزغا ئوخشىتىلغان. بۇ يېتىپ كېلىۋاتقان ئادىمىيلىك تاڭ سەھىرىنىڭ ئاياغ تىۋىشىنىڭ شەپىسى ئىدى. ۋەھىي يۇلتۇزىنىڭ نۇرى كېچىنىڭ قاراڭغۇلۇقىدىن ھالقىپ ئۆتۈپ، مۆمىنلەرنىڭ قەلب كۆزىگە ئۇلاشقانىدى. چۈنكى ئاللاھ ئىنساننى باشپاناھسىز، ھىمايىسىز، يېتەكچىسىز ھالدا تاشلاپ قويمىغانىدى. تۆۋەندىكى ئايەتلەر مانا بۇ ھەقىقەتنى ئەكس ئەتتۈرمەكتە. بىسمىللاھىررەھمانىررەھىم. والسماء والطارق. وما أدراك ما الطارق. النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. سەدەقەللاھۇل ئەزىم. ئاسمان ۋە كېچىدە كەلگەن مېھمان بىلەن قەسەم قىلىمەن. كېچىدە كەلگەن مېھماننىڭ كىم ئىكەنلىكىنى بىلەمسەن؟ ئۇ ئىنكار قىلغۇچى ئەقىلنىڭ زۇلمەت قاراڭغۇلۇقىنى تېشىپ ئۆتكەن يورۇق يۇلتۇز. ھەر ئىنساننى كۆزىتىپ ۋە ئۇنى ساقلاپ تۇرغۇچى باردۇر. بۇ ئايەتلەردىن كېيىن ئىنسان ھەددىنى ۋە ئۆزىنى بىلىشكە دەۋەت قىلىنغان. يەنى 5-، 6-، 7-ئايەتلەر. ئەگەر بۇنىڭغا لايىقىدا ئەمەل قىلالىسا، رەببىنىڭ ئۇلۇغلۇقىنى، رەببىنىڭ بىھۇدە، ئەھمىيەتسىز ئىش قىلمايدىغانلىقىنى بىلىپ يېتىدۇ ۋە ھېساب كۈنىگە تەييارلىق قىلىدۇ. 8، 9، 10، 11، 12-ئايەتلەر. ئەبەدىي سائادەتنىڭ يول خەرىتىسى مانا بۇ ۋەھىيدۇر. ئەبەدىي سائادەتنىڭ يول خەرىتىسى مانا بۇ ۋەھىيدۇر. بۇ ھەقىقەتكە ئىنسان شاھىت بولمىسا، ئاسمان ۋە يەر شاھىتتۇر. مانا بۇ كۇپايە. بىسمىللاھىررەھمانىررەھىم. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل وما هو بالهزل. سەدەقەللاھۇل ئەزىم. يامغۇرلۇق بۇلۇت بىلەن قەسەمكى، ھاياتقا سەھنە بولغان ئاسمان گۇۋاھ بولسۇن. يېرىلىپ گىياھلارنى ئۈندۈرۈپ بېرىدىغان زېمىن بىلەن قەسەمكى، ئەلۋەتتە بۇ ۋەھىي ھەقىقەتنى باتىلدىن، ھەقنى باتىلدىن ئايرىغۇچى بىر سۆزدۇر. ئۇ چاقچاق ئەمەستۇر. دېمەك، قانداق سۆزكەن دېگەن چاغدا، ھەقىقەت بىلەن باتىلنى، راست بىلەن يالغاننى، توغرا بىلەن خاتانى ئايرىپ بېرىدىغان بىر سۆز. فۇرقان، قۇرئان. بۇ ھەقىقەتنى ئىنكار قىلىپ، يامانلىقنىڭ ئارقىسىدىن ماڭغانلار ئۆتكۈنچىنى ئەبەدىيگە تېگىشكۈچىدۇر. ئاخىرقى ئايەت بۇ ئىنكارچى ئەقىلگە ئۆلمەس بىر ھەقىقەتنى ئەسلىتىدۇ. يەنى، ئاللاھ ئۇلارنىڭ قىلمىشلىرىنى ئۇنتۇپ قالمايدۇ. ئۇنىڭدىن بىخەۋەر ئەمەس. پەقەت ئۇلارغا بىر ئاز مۆھلەت بېرىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. فَمَهِّلِ الْكَافِرِينَ أَمْهِلْهُمْ رُوَيْدًا. سەدەقەللاھۇل ئەزىم. ئۇنداقتا كاپىرلارنىڭ ھالاك بولۇشىغا ئالدىرىمىغىن، ئۇلارغا بىر ئاز مۆھلەت بەرگىن. قەدىرلىك قېرىنداشلىرىم، بۇ سۈرە تارىقنىڭكى ئاساسلىق مەزمۇنى كېچىدە كەلگەن مېھمان، يەنى بۇ مېھماننىڭكى ئىنسانىيەتكە يورۇقلۇق ئاتا قىلىدىغان، ئىنسانىيەتنى ھەقىقىي توغرا يول بولغان قۇرئاننىڭ يولىغا باشلايدىغان بىر نۇر بولاپ كەلگەن شۇ كېچىدىكى مېھماننىڭ شۇ ۋەھىي ئىكەنلىكى توغرۇلۇق تەھلىللەر يۈرگۈزۈلۈپتۇ. ھەقىقەتەن بىز يولىمىزنى ۋەھىي بىلەن ئايدىڭلاتمىساق، ياكى بولمىسا ۋەھىينىڭ يولىنى، ۋەھىينىڭكى، يەنى قۇرئانى كەرىم، ۋەھىي بولغان قۇرئانى كەرىمنىڭ يولىنى چىڭ تۇتۇپ ماڭمىساق، بىز ھەقىقەتەن ئېزىپ كېتىدىغانلىقىمىزنى، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ساھابىلىرىنىڭكى ۋە ھازىر كەلگۈچە ئالىملارنىڭكى نۇرغۇنلىرىنىڭكى شۇ يولنى تۇتۇپ ماڭغانلىقىنى ئەسلىتىش ئۈچۈن ئەمدى بۇ دەرستە شۇ تارىق دېگەننىڭ نېمىلىكىنى، يەنى كېچىدە كەلگەن شۇ مېھماننىڭكى قۇرئان ۋەھىي ئىكەنلىكىنى ياخشى بىلىۋالساق، قېرىنداشلار، شۇنىڭغا چىڭ ئېسىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يولىنى يورۇتقانمۇ، ئۇنى تەربىيەلىگەنمۇ، ساھابىلەرنى تەربىيەلىگەنمۇ، ئۇ ئىجرا قىلغان قۇرئاننىڭكى ھاسىلات بولغان سۈننەتلەرنىڭمۇ قاينىغىنىڭ مەنبەسىنىڭكى ئەسلى قۇرئانى كەرىم ۋەھىي ئىكەنلىكىنى چۈشىنىپ ئالالايمىز، قېرىنداشلار. ئەمدى بولسا بۈگۈن جۈمە مۇناسىۋىتى بىلەن ھەممىمىزنىڭكى ئىشلىرى ئالدىراش بولۇشى مۇمكىن. مۇشۇنچىلىك بولسا، كېيىن يەنە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. كېلەر سائەتلىك دەرسىمىزدە ئىنشائاللا ياسىن سۈرىسىنى ئىشلەيدىكەنمىز. ياسىن سۈرىسىمۇ بۇ قۇرئاننىڭكى قەلبى دېيىلىدۇ ئەمدى. بۇنىڭكى مەزمۇنى بىراز كۆپرەك ئىكەن. ئىنشائاللا سىلەر بىلەن كۆپرەك بىرگە بولىدىغان ۋاقتىمىزنى ئەتىگە، يەنى شەنبە كۈنى ئىكەن، شەنبىگە قويۇپ قويايلى. بۈگۈنچە ھەممىڭلارنى ئاللاھقا ئامانەت قىلىمەن. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.